السلام علیکم۔ لاسٹ ویڈیو توکا ما ٹائپس آف کمپیوٹر بارا ڈسکس کتگا۔ تو آخری ٹائپس کہ استیں، ما گوشاں کہ مائیکرو کمپیوٹر ایں۔ مرچی ٹاپک استیں مائیکرو کمپیوٹر بارا۔ مائیکرو کمپیوٹر اول سرا ایجاد کنگ بوتا 1983 ءَ۔ بلے آئی توکا اے چیز بوتا، ڈفرنس بوتا کہ مرچی مائیکرو کمپیوٹر کہ استیں، آ اویلیبل ایں، آئی توکا مطلب وزن ءَ سجیں چیزاں باز مختلف ایں۔ بلے ایشی ءَ چہ پیسر مطلب اے دونانی درمیان ءَ چے مختلف استاں چوناں، ایشی ءَ چہ پیسر ما شمارا گوشیں کہ مائیکرو کمپیوٹر چی اے۔ مائیکرو کمپیوٹر کہ استیں مرچی باندا ہمیشی کہ بینکاں اور ہاسپٹلاں، شاپاں، کجا بھی استعمال بوگا ایں، لوگانی توکا بھی زیادہ استعمال بوگا ایں، اے مائیکرو کمپیوٹر گوشگ بی۔ یک کہ آئی سی پی یو، ایک کیبورڈ، ماؤس اور مانیٹر، اے مائیکرو کمپیوٹر گوشگ بی۔ تو ایشی ءَ کہ استیں ہسٹری ءَ چہ ما اگر بگراں 1983 ءَ اور انو، تو ایشی ءِ توکا چینجز چی چی اتکگاں؟ چینجز ہمے آئیگا کہ کمپیوٹر ءِ سائز ءَ اور پاور ءَ۔ سائز کستر بوان بوتا اور پاور چون ایشی ءِ زیادہ کنگ بوتا، آئی ءِ پروسیسنگ پاور کہ استیں کمپیوٹر زیادہ کنگ بوتا۔ تو کمپیوٹر کہ استیں ما سمجھاریناں کہ کمپیوٹر توکا، مطلب مائیکرو کمپیوٹر توکا چی چی استیں۔ مائیکرو کمپیوٹر توکا ہمیشی ما شمارا ہارڈویئر اور سافٹ ویئر کہ استیں کمپیوٹر کمبینیشن ہے نا۔ تو ہارڈویئر ٹائپ کہ استیں ایشی بھی ہمیشاں کہ اگر ظاہر ءَ ما ایشاں بچاراں سی پی یو، مانیٹر، جو سی پی یو باکس ایں، ہمیشیں۔ دومی ایشی اسکرین کہ استیں، اسکرین استیں اور سیمی کیبورڈ، ماؤس، اے گندگی چیزاں، ایشاں ہارڈویئر گوشاں۔ ایشی چہ علاوہ توکا بھی لتیں باکس توکا کہ استاں، آئینا بھی ہارڈویئر گوشاں۔ مادر بورڈ ءَ چہ آ ٹچ انگو، ہارڈ ڈسک بہ بی، ریم بہ باں، اے سجیں چوناں ایشی ءَ ہارڈویئر گوشگ باں مائیکرو کمپیوٹر ءِ۔ تو ہارڈویئر بھی باز ایں، سافٹ ویئر ایشی کہ استیں دو قسم ءَ بنتیں، یک مائیکرو کمپیوٹر ءِ، یک سسٹم سافٹ ویئر، یک اپلیکیشن سافٹ ویئر۔ تو اے حساب ءَ چہ ورک کنتیں اور ایشی پروسیسنگ اندر شروع بی۔ باقی مائیکرو کمپیوٹر ہمے چیز ءَ شما بہ سمجھے کہ انو اے استعمال بوگاں زیادہ، پرچا کہ یکے جاگہ دومی جاگہ ما ایشی ءَ برت کناں۔ مائیکرو کمپیوٹر فائدہ زیادہ ہمیشیں کہ یک جاگہ دومی جاگہ برگ بیتیں، ہمے واسطے ما مائیکرو کمپیوٹر ءَ استعمال زیادہ کنگا ایں۔ تو مائیکرو کمپیوٹر بارہ ہمیشی مشورہ گوشت، کم باز سمجھارینت۔ بیسک ایشی ہمیشیں کہ استیں اے ہر جاگہ استعمال بوگا ایں اور ایشی توکا ہارڈویئر سافٹ ویئر کہ استیں ورکنگ بوگا ایں۔ امید شمارا کم و باز سمجھا اتکا۔ اور باقی میں شما سجیں میں مطلب لاسٹ ویڈیو کہ شما چارگ لوٹے ڈسکرپشن ءَ لنک موجود ایں، ہمودا چہ لنک ءَ بزورے اور باقی ہرچی کہ استیں ویڈیو گوستگیں استاں آیاں چاراں بکنے۔ شما ہرچی آیاں چاراں کنے آہستہ آہستہ شما اے چینل توکا سمجھے دیم ترویا کنے۔ ما ایشی توکا شمارا پیش داراں بھی کہ کمپیوٹر کجام کجام ڈیوائس اش کمپیوٹر ءَ پٹ انت، ٹھیک ہے۔ انو ما شمارا گوشتا ہارڈویئر اور سافٹ ویئر، ایشانی بارہ ما شمارا سمجھارینی نیکسٹ ویڈیو توکا کہ استیں اے کجام کجام چہ یک کمپیوٹر، یک مائیکرو کمپیوٹر توکا، مئے سجیں چینل توکا مائیکرو کمپیوٹر بارہ نوں گپ کنگ بیتیں۔ باقی ہرچی ویڈیو بوتاں، گوشتگ بوتاں ہسٹری بارہ۔ نوں بس مائیکرو کمپیوٹر بارہ ما شمارا سمجھارینہ کنیں روچ پہ روچ۔ مرچی شمارا گونڈیں ویڈیو بس انٹروڈکشن گوشتا۔ ایشی توکا ما شمارا دیما گوشان کنیں کہ بھی ہارڈویئر، سافٹ ویئر، کمپیوٹر چون ورک کنت، مائیکرو کمپیوٹر، ٹھیک ہے۔ مئے مطلب چی ہے؟ مائیکرو کمپیوٹر، پرسنل کمپیوٹر گوشگ بیتیں۔ پرسنل کمپیوٹر بارہ ما فل انشاءاللہ اے چینل توکا اے ٹو زی سمجھانے کے کوشش کناں، صرف ان بلوچی، بلوچی زبان توکا شمارا کمپیوٹر سمجھانے کوشش کناں۔ اے چینل ءَ پرسنل کمپیوٹر چی ما شروع کتا مرچی، تو گوستگیں مئے ویڈیو است ہسٹری آف کمپیوٹر توکا بوتگاں، آیاں بھی بچارے اگر شما چارگ لوٹے، اور ایشی توکا ما شمارا کمپیوٹر بارہ، پرسنل کمپیوٹر بارہ اے ٹو زی سمجھنے کوشش کناں۔ ڈیلی انشاءاللہ I upload a video in a single day. ہر وقت یک ویڈیو کیت ایں، آئی توکا مختصراً کمپیوٹر بارہ اور پرسنل کمپیوٹر بارہ گپ بیت ایں۔ امید کراں ویڈیو شمارا دوست بو، ویڈیو لائک بکنے۔ صحیح ہے، دوست بو لائک بکنے، دوست نہ بو ڈس لائک اور کمنٹ توکا پوشے کہ شمارا چی چی کمپیوٹر توکا مسائل ہستاں، چی چی ضرورت ہستیں، اور اے ریگارڈنگ اے ٹاپک حوالہ چی بھی کوشچن کت کنے۔ وزٹ بکنے من چینل ءَ، اودا برو انسٹاگرام ءَ سوال کت کنے یا کہ ڈائریکٹلی کمنٹ توکا بھی سوال کت کنے۔